واڌايون! توهان موبائل تي سنڌي سکڻ جي ايپ ڊائونلوڊ ڪئي آهي. هاڻي يڪدم رجسٽر به ڪري وٺو پنهنجي اي ميل ۽ پاسورڊ وجهي. جي ائين نه ڪندا ته اڳتي هلي پهرين ليول کان وٺي ور ور ڪري پيا سکندا ته ڪڪ ٿي پوندا. لرن سنڌي جي هن موبائل ايپ ۾ هاڻي توهان ٻارن کي بهتر سيکاري سگهو ٿا. اچو ته سنڌي سکون. اڳتي ڏسندا 18 ليولز آهن جنهن ۾ سکندا الف انب، بي بدڪ، ٻي ٻڪري. هر ٽن اکرن کان پوء هن ايڪٽيوٽيء تي ڪلڪ ڪري راند ڪندا اکر سڃاڻڻ جي. جيڪي اکر توهين هاڻي سکيا آهيو، انهن مان اکر سڃاڻي هن گولي ۾ وجهڻا آهن ۽ توهان کي ملنديون پوائنٽس. هيء ليول پوري ٿي. هتي سکنداسين واولز. هن اسڪرين ۾ سنڌيء ۾ انگ سکبا ۽ اهي وري هن راند ۾ سڃاڻبا. ڇوڪريء جي هٿ ۾ ڏنل آهي ڦوڪڻو. ان ۾ لکيل آهي انگ انگريزيء ۾. سڃاڻي مٿي هلندڙ سنڌي انگن کي ڪلڪ ڪندا ته ملنديون پوائنٽس. هي آهي پوزيشن آف ڪانسوننٽس. ٻه اکر گڏجي لفظ ٺهي ٿو. هر اکر جا چار روپ ٿين ٿا جڏهن اهو لفظ ۾ جاء وٺي ٿو. هي آهي يوزيج آف واولز. هن ۾ سکندا اکر سان ماترا گڏجي ٿي ته ان جو اچار ڪيئن ڪبو. هن جي ايڪٽيوٽيء ۾ به توهان کي پوائنٽس ملنديون. ۽ هي آهي سمپل سينٽينسز يعني جملا. ٻه يا وڌيڪ لفظ ملي جملو ٺهي ٿو. هي آهي Fill in the blanks يعني خال ڀريو. هيٺ ڏنل لفظن مان صحيح لفظ سڃاڻي خال ۾ وجهو. توهان کي اسان بابت ڄاڻ ملندي هيٺ ڪلڪ ڪرڻ سان. هيلپ آئيڪن تي ڪلڪ ڪندا ته توهان کي مدد ملندي جدا جدا اسڪرينز ۽ ماڊيولز جي باري ۾ اينڊرائيڊ ۽ آئي فون تي. اڄ ئي ڪريو ڊائونلوڊ ۽ سکو سنڌي.